کتگ۔ خدا وت خیر کنت، آ پراٹھا بون تو یہ گرمی بھی۔ یہ ماشین پہ لے، ٹرین گوئی آ رہا ہے ماشین۔ اے جیمبو موٹو میں ایر کنت؟ ہاں۔ گڑا اے نما گڑا اے جیمبو چک کشن گیا تا۔ صحیح غاب خدای۔ کجا رہت شما؟ ما روان شیر چائے ورگا، پراٹھے ورگا۔ گپ چی کہ مرچی جمعہ بند نہ بیا شر۔ کازم جان برنامہ چی؟ کجا رہت واجہ؟ برنامہ وڑے کہ ہمے صبحانی ورے ماشم انشاءاللہ۔ ہاں۔ بلے یار رویں بازار ماہی فروشان کہ خرچنگ و میگو سامان دوارے نے۔ ہاں۔ یار رویں۔ لالا خرچنگ سر ورے نے۔ قبرستان جن، ہاں۔ کلاً چیزایی کہ سمت مشکل داری دیگه۔ ہاں۔ سوژه و تا سمت آقا۔ قبرستان جن ہا، غار حمل، غارهای بان مسیتی، قلات پرتگالی ہا یا قلعہ پرتگالی ہا، باغ شاہنشاہی۔ نیمو جان لوٹے نہ چار دیت۔ ایشی 1 ساعت تو لوٹے نہ چار دیت۔ 1 ساعت طول نہ کشی۔ 1 ساعت طول۔ 1 ساعت چند تر بارے شان۔ یہ چابار 1 ساعت میر جاوئی نے آواز سے بھی۔ اور بس۔ یہ 1 ساعت طولانی۔ ہاں۔ چی ہو؟ پراٹھا ہم سے۔ برابر ہے۔ ارے پراٹھے ہو رہے ہیں آئیں۔ یہ پراٹھے جائیں۔ توضیح دے، ما خود سر در نہ۔ پراٹھا اصلاً چو گوشن کہ پاکستان چکے۔ من گوشن کہ فقط ہمیں چابار منطقہ، چابار، کنرات، نگور و دشتیاری و ایشان چہ گیشتر نہیں، چون ملک نہیں پراٹھا۔ نہ، نہ، نہ۔ زاہدان ہنگو پراٹھا نہیں، ملک چارتا۔ یک صبحانے، بلے یک صبحانے پہ ہمائی واسطہ کہ پیسرا نوارتی کمو سنگین۔ ہاں، مارا گی دیگه۔ سبکیں صبحانے نہ۔ روغن و یہ چیز باید کمو سنگین، بلے شما نگی دیتی۔ انشاءاللہ۔ نعیم چیز سفارش داتا؟ چیز سفارش داتا؟ شیرچاہ۔ شیرچاہ ہے، چاہ سیاہ ہے۔ سیاہ چاہ ہے۔ سیاہ چاہ کنا ورنتا ہے۔ دمو چے وشے، شیرچاہ بھی، سیاہ چاہ بھی۔ پراٹھا ہم پورا ہے۔ پراٹھا والا بھی ہے۔ پراٹھا۔ یہ پراٹھا تو آٹھ تن۔ نہ، یہ تخم مرغ بندے والے جی کہ جی، ہاں؟ یہ تخم مرغ ہے یہ۔ بس کاکے شان ہچ کا ورگ نہ کن۔ ما باز زور جنن، زور جنن۔ شیر بورے، شیر نسپا بورے، شیر اگہ بورے۔ دیگہ ورگ۔ کاظمی چی وڑے؟ ہاں؟ کابلی۔ کابلی۔ کابلی، کابلی۔ چی ہست؟ مخلفات چی ہے؟ نخود۔ نخود، ہاں۔ پراٹھے صبحانے بسیار عالی، دست درد مکن، چسپت۔ او تشکر بیشتر۔ ہن برنامہ چی ہیں، کجا رویں انشاءاللہ؟ انشاءاللہ میگو اول چاری، مرچی جمعہ ہے نا، احتمال بند بیاگ ہست ہے۔ مرچی جمعہ ہے، احتمال بند بیاگ باز جگہ ہے۔ میں رویں کہ انشاءاللہ اول سرا بازار ماہی فروش ہے، چابہار چارے کہ قدیمی بازار ہے۔ و اچران پدا رئیں قلعہ پرتگالیا و غارہای مسیتی و قبرستان جن۔ قبرستان جن؟ ہاں۔ جن نے نام پچی؟ سرچ بجن۔ ہاں؟ انٹرنیٹ سرچ بجن۔ قبرستان جن؟ ہاں، قبرستان جن۔ خدا۔ نہ دیستا۔ نہ خدا قسم، مبر مارا گم کن۔ ابے جنانی قبر است کتے کوئے تک۔ سنگ سرا قبر، سنگانی سرا۔ جن ہاں، یہ شوڑے۔ بو، بو، بو۔ ہاں، یہ شوڑے۔ سائیکل ہے۔ خوب۔ ہمیش انت۔ بابا، ایرگیں خلوتیں جائے گم کنے۔ خب، کلاً چابہار ما تو دو قسمت تبدیل بکنیں نا، یک شہر، شہر جند، و یک منطقہ۔ و ایشانی ادارہ کنگ کلاً جدا ہیں، یعنی منطقہ جدا وت یک چه مدیریت ہے۔ مدیریتی گون نی و شہر جدا شہرداری و شہر گون۔ شہر واز افتضاح از ہر لحاظ کہ بوشے، یعنی ورودی منطقہ۔ اینگو چوے بعد چارے آشغال کمتر، کلاً جادہ، پیادہ رو، دراج، پوشش، کلاً فرق کم۔ بلے چابہار نیمگا ہچ مدیریت نہیں ہوتا۔ صفر صفر۔ نہ شہر جند تمیز ہے، نہ شہر پیادہ روی ہستے، نہ شہر جادہ ہستے۔ درست۔ زیادہ سرعت گیر ہم حساب شدہ ہیں۔ یعنی یک نظم خاص، یک کلاً سرعت گیر ہمیں وڑا ہیں۔ یعنی کل سرعت گیر ہمیں وڑا ہیں۔ شیب نرم۔ چپے نور پردازی دیما سر گوشاں۔ زانے منطقہ، تو چی؟ منطقہ توکا مالیات گمرکی نگرا۔ اگر تو لوٹے جنس وارد کرتے، کہ من نہش کتا۔ منطقہ توکا تو مالیات نگرا۔ بندر ایشے نا، بندر یک سر کہ منطقہ ہے، تو لوٹے منطقہ اچ ڈنا ببرے، مثلاً ساتھ شہر تو ببرے یا منطقہ خارج بکنے، بار ماشین چی، گڑا گوشت غیر مجاز، گران ہے ورگا۔ یہ وڑ مالیات بدے۔ تکیہ پروانے، خرید تکیہ پروانے، خرید عمدی تو بکنے منطقہ چند تو مثلاً مالیات بدے۔ دادگن ندین کس را من قسم کرتگن۔ نی اولین و آخرین جگر بس توئے، من داتا ترا دل نیان۔ مرین گو بائے۔ ہاں۔ ہرچی وتی کلمات، ہرچی شہادتی گوان کلم گوان۔ سمت چون کائے؟ خدا قسم چٹی قصہ گڈ وڑے۔ کجی؟ یہ کوہ تک باچا چی کرے غار نہ کر۔ یک چیزے تو بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ بسم اللہ کنی مار۔ اصلی جگہ، اصلی جگہ نہیں۔ نہیں، نہیں۔ یا اصلی جای ہمیش ایں؟ اصلی جای ہمیش ایں۔ نہ، برے، موت رہی۔ برے، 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 برے۔ نہ، خدای، واللہ، باز جای۔ یا اللہ، تو وت خیر کنے۔ بیا، بیا، بیا۔ یعنی تاریخ دل گل۔ ہاں دیگه۔ بیا، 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 بیا۔ نہ، نہ، خدا۔ یہ غار ایک پر نہیں۔ تو خدا۔ ہاں دیگه۔ نہ بابا، چی من سر خراب ہے۔ بیا، بیا، بیا۔ آجا۔ من نہ رہنا۔ چی سما؟ ترستی سرا جن تارگن جائے روے۔ بابا، آ تو برزا کسے کہ شاد ما یاتا کنی دا۔ ادا مارو بیمارگے نے تخپلا۔ یہ ہچ نہیں، توڑے قبرستان جنا۔ چی گڑا؟ یہ غار ہے۔ غار ہے۔ انچیں غار ہے دا۔ نہ کنا ترسیتے۔ یہ انچیں غار ہے گڑا۔ یہ انچیں غار ہے گڑا۔ انکا قبرستان منتا۔ ہاں۔ خدا دا۔ قبرستان؟ برے لالے ریک بلی۔ جنہا۔ کجن؟ اڑے پراستی ہم مارے یار خدای نا۔ اصلاً شی خشت گوکلا جوڑ در نیت، اصلاً آجور نیست۔ صمد طبق معمول تروسی تیر پوچ دریا رنگا همخوانی داری۔ ہاں، رنگا قشنگ۔